Sui southern gas company limited جي اعليٰ سطحي عملدارن کي بلنگ جي طريقيڪار ۾ مبينا بدانتظامي بابت شڪايتن جي ازالي لاء وفاقي محتسب جي ريجنل هيڊ ريجنل آفيس سکر آڏو پيش ٿيڻ لاء طلب ڪيو ويو. جاري ڪيل پڌرائي موجب سوئي سدرن گيس آفيس سکر جي deputy general manager Muhammad Suleman Wassan company جي ريجنل آفيس سکر جي اهم آفيسرن سان گڏ ٻڌڻي ۾ شرڪت ڪئي، جڏهن ته چيف مئنيجر ميازمينٽ نصير احمد ڇڄڻ، deputy manager Faqir Muhammad Bhutto, manager Muhammad Nawaz Mehar, superintendent ۽ Zahoor Ahmed شامل هئا. زونل مئنيجر پنو عاقل به ٻڌڻي ۾ شرڪت ڪئي. وفاقي محتسب جي ريجنل هيڊ سيد محمود علي شاهه صارفين پاران بلنگ جي عمل ۾ بي ضابطگين بابت داخل ڪيل شڪايتن تي بحث ۽ حل ڪرڻ لاء زور ڀريو، جنهن بعد وفاقي محتسب جي ريجنل هيڊ سيد محمود علي شاهه شڪايتون ڪندڙن ۽ سوئي سدرن گيس آفيسرن وچ ۾ تعميري ڳالهه ٻولهه جي نتيجي ۾ وڏي تعداد ۾ شڪايتن کي حل ڪرايو ويو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.